تحولات تاجیکستان و جهان را از استودیوی مرکزی رادیو آزادی از شهر پراگ تقدیم میکنیم. شعله گلخوجه هستم. سلام. در برنامه خبری 4 اپریل این موضوعها را داریم. مهاجران تاجیک با امید حل شدن بحران هوایی میان دوشنبه و مسکو بلیط‌های خود را نمی‌سپارند. قرار است امروز مذاکرات دو کشور در این مورد شروع شود. کار همه ساختمان میکنیم امروز یعنی. باز اگر حتمی نشه چیکار میکنیم؟ حتمی نشه با سر بلیط میگیریم میریم. مقامات نویه‌های اسفاره و بادکن تلاش دارند بعد مناقشه دیروزه ساکنان دو طرف مرز را آرام نمایند. سنگپرتوی جانب‌ها به سمت همدیگر ده‌ها نفر را زخمی کرد. و ملخ‌ها حشر دارند. کشاورزان ولایت ختلان از حمله موسمی ملخ‌های مراکشی به زمین‌هایشان شکایت می‌کنند. مثلا 10 گیتار چی دارم؟ خوجگی دهخانی دارم. 2 گیتار پخته من پول خورد. اگرود ما خورد. امروز در شهر مسکو راجع به مشکلات هوایی مذاکرات مقامات تاجیکستان و روسیه جریان میگیرد. روز گذشته با این هدف یک هیئت عبارت از نمایندگان نهادهای ضبط از دوشنبه به مسکو رفت. جنجال هوایی که 3 هفته دوام دارد منجر به بسته شدن بیش از نصف پروازها به دو کشور گشت. اما در این ماجرا رنج اصلی را مسافران میکشند که از پیش چیپته خریده و حالا نمیدانند که پرواز آنها امکان پذیر می شود. مهاجران تاجیکی که بلیط خریده بودند و پروازشان لغو شد برای برگردانیدن بلیط‌های خود شتاب نمی‌کنند. آنها امیدوارند که مشکل به زودی حل می‌شود زیرا در روسیه آنها را کار منتظر است. برخی از این مهاجران برای خریدن بلیط پول قرض گرفته بودند و برای برگردانیدن این مبلغ باید هرچه زودتر جای کار پیدا کنند. ما اومدیم باید همین سیوم چیزا ما باید کار میبر اومدیم. همه روز بلیط بود ما بلیطمون رو گرفتیم. کار همه ساختمان میکنیم امروز یعنی. باز اگر حتمی نشه چیکار میکنیم؟ حتمی نشه با سر بلیط میگیریم میریم. فعلا مسافران را درباره لغو پروازها خبردار کرده و پیشنهاد نمودند که پولهایشان را بازپس بگیرند. مردم پریشان خاطر شدند. دیگر همه خوب است. آنها وضعیت را درک میکنند. برای همین از جانب مسافران هیچ فشار به نظر نمی رسد. میدونید گپ در سر درآمد مالی نیست بلکه مردم اذیت میکشند. آنها سفر خود را به نقشه گرفتند. باید به کار میبرآمدند. اما در نهایت معلوم میشود که هواپیما پرواز نمیکنند. ماجرای هوایی در اولهای ماه مارت و پس از آن شروع شد که جانب روسیه میخواست طریق شرکت اورالسکی اویالینی خط سیر نوی پیرمو چیلیابینسک را به تاجیکستان برآورد. اما طوری معلوم شد این تصمیم با دوشنبه از قبل هماهنگ نشده بوده است. جانب تاجیکستان با اشاره به سازشنامه بین حکومتی و رعایت پاریتت و یا برابری در پروازها خط سیرهای نو را نپذیرفت. اما طرف روسیه وجود چنین بند را در قرارداد رد و تاجیکستان را در نقض سازشنامه عیبدار میکند. روساویاتسیا چون تحریم در نسبت تاجیکستان 11 خط سیر پرواز شرکت‌های سامونر و تاجیکی را به شهرهای روسیه منع کرد. روسیه جانبدار اجرای کامل سازش است. از این رو ما از همکاران تاجیکستانی طلب کردیم که موقع خود را تشخیص کنند. در این حال از طرف ما یگان عمل در مقابل جانب تاجیکستان پیاده نخواهد شد. در سازش حرف درباره پاریتت و یا پروازهای برابر گفته نشده است. در سازش ها شرکت های هوایی و خط سیرها مشخص می باشند. از این رو ما طلب داریم که سازش در شکل کامل اجرا شود. در پی ماجرای هوایی 60% پروازها میان دو کشور لغو شد و این هم در موسم سفر مهاجران تاجیک به روسیه است. سالی از این پیش بحث روسیه و تاجیکستان برای به فهرست شرکت‌های همکار وارد کردن یمل که از فرودگاه ژوکوفسکی کنار مسکو پروازها انجام میداد ماه‌ها ادامه کرد. آن زمان شرکت سامونر گفته بود که روسیه روی راست شانتاژ میکند. اما حالا رو می‌آوریم به ماجرای دیگر که میان ساکنان منطقه‌های اسفاره تاجیکستان و بادکند قرقیزستان سر زده است. دیروز 10 نفر از دو طرف با هم دیگر زناشویی کردند و مناقشه مذکور حالا در مرکز توجه رهبریت اسفاره و بادکند قرار دارد. کیومرثی عطا موضوع را ادامه می‌دهد.
پیش بینی می شود که امروز رئیسان ناحیه‌های بادکند قرقیزستان و اصفرای تاجیکستان برخورد دیروزه ساکنان دهات نزدی مرزی دو کشور آسیای مرکزی را بررسی کنند. حکومت ولایت جنوبی بادکند قرقیزستان بر رادیوی آزادی خبر داد که روز 3 اپریل بر اثر برخورد ساکنان دهات نزدی مرزی 2 نفر با جراحت‌ها بستری شدند. منصبداران قرقیز میگویند برخورد زمان شروع شد که یک ساکنی دهه قرقیزی کوشش کرد در منطقه بحثی سرحد دیوار بنیاد کند. سخنگوی نیروهای مرزبانی تاجیکستان محمد اولوخوجایف بر رادیوی آزادی این سخنان را تصدیق کرد. وی گفت در نتیجه سنگپرتایی ساکنان دهه اجدابای قرقیزستان و دهه خواجه علای تاجیکستان تخمیناً 50 کس زخم برداشت. به گفته اولوخوجایف مرزبانان تاجیک سعی نمودند طرفها را آرام کنند. تا حال بخش اساسی مرز میان تاجیکستان و قرقیزستان تشخیص و علامت گذاری نشده است و بارها سببگار مناقشه ساکنان دو طرف مرز گشته است. دادستانی шаҳри Душанбе то ҳанӯз дар робита ба марги мармӯзи Абдурасул Назаров парванда боз накардааст, зеро то ҳанӯз ташхиси судиву тиббии сабабҳои марги Назаров ниҳоӣ нашудааст. ҷасади Назарови 39 сола рӯзи 28 март баъди як рӯзи боздошташ аз сӯи милисаҳои шӯъбаи Синоду ба пайвандонаш супорида шуд. ходимони милиса мегӯянд гӯё ӯ барои нигаҳдошти як миқдор маводи мухаддир боздошт шуд ва бинобар норасоии наша ё ба ислоҳи дигар ломка ҷони худро аз даст дод. вале пайвандони Абдурасул Назаров сабаби марги ӯро дар бадрафтории милисаҳо медонанд. онҳо барои даст ёфтан ба адолат аз созмони ҷамъиятии ҳуқуқ ва беҳбудӣ вакили дифоъ гирифтаанд. мақомоти интизомӣ писари аммаи Абдурасул Назаровро дар боздошт нигоҳ медоранд. гуфта мешавад маҳз баъди шоҳидии ӯ Абдурасул Назаровро ба шӯъбаи корҳои дохилӣ бурданд. шумо барномаи хабарии радиои озодиро тамошо доред. дирӯз мақомоти полис ва кормандони ҳолатҳои изтирорӣ бинобар тирпаронӣ ба қароргоҳи шабакаи маъруфи YouTube даъват шуданд. тавре ки то ҳамин лаҳза маълум шуд, масъули тирпаронӣ зане будааст ки бо силоҳи дар даст доштааш 3 нафарро мавриди ҳадаф қарор дода сипас худро парондааст. мақомот мегӯянд ки ин ҳодиса ба терроризм рабт надорад. тафсилот аз Искандари Хоҷамирзода. рӯзи сешанбе дар қароргоҳи шабакаи иҷтимоии YouTube воқеъ дар канори шаҳри Сан-Франсискои Иёлоти Муттаҳидаи Амрико зани бо силоҳи оташфишон 3 нафарро маҷрӯҳ намуда сипас худкушӣ кард. дурбинҳо фирори ходимони YouTube аз макони тирпарониро навор гирифтаанд. полис тасдиқ кард ки зани муттаҳам бо ҳамла дар қайди ҳаёт нест. ما 4 قربانی را با جراحت‌ها از سلاح آتشفشان انتقال دادیم. یک نفر با حمله متهم می شود که در قید حیات نیست. او ظاهراً از سلاح آتشفشان به خود تیرکو شد. فعلا ما او را مسئول تیرپرانی می دانیم، ولی تحقیق ادامه دارد. تخمیناً نصفی روزی سه‌شنبه پلیس شهرک سن برونو در ایالت کالیفرنیای ایالات متحده آمریکا خبر یافت که در قرارگاه یوتیوب تیرپرانی جریان دارد. شاهدان درباره قربانی‌ها از تیرپرانی معلومات دادند. خبرگزاری‌های محلی و پلیس به ساکنان شهرک سن برونوی کنار سان فرانسیسکو هشدار دادند که خود را از قرارگاه یوتیوب کنار کشند. یکی از رهبران شبکه اجتماعی یوتیوب که بخشی از شرکت اطلاعاتی گوگل می باشد، توسط شبکه توییتر اطلاع داد که مردم در حال فرار است و او ابتدا فکر میکرد که زمین جنبی به وقوع پیوسته است، ولی بعد به او خبر دادند که شخص از سلاح آتش گشوده است. هواپیماها فرار مردم زیادی و کافتوکاو سلاح از طرف پلیس را نوار گرفتند. شفاخانه‌های محلی زخمیان را معالجه می‌کنند و صبح چهارشنبه پلیس فقط مرگ مسئول حمله را تصدیق کرده بود. طبق маълумоти дарёфтии тирпаронӣ аз сӯи як зани 39 солаи эронӣ асл бо номи Насим Ақдам сурат гирифтааст. падари ӯ дар суҳбат бо расонаҳои маҳаллӣ гуфтааст, ширкати YouTube пардохти пулро барои наворҳои духтараш қатъ карда буд. ҷузъиёти бештар ба ҳамин зудиҳо дар сомонаи мо гузошта мешавад. бо он ки радиои озодӣ дар водии Зарафшон хабарнигори доимӣ надорад, зимни сафарамон ба ин минтақа талош кардем ба зиндагии сокинони калонтарин шаҳри ин водӣ Панҷакен шинос шавем. шаҳри Панҷакен дар 240 километри Душанбе ҷойгир аст ва ҳудуди 250 000 нафар аҳолӣ дорад. зиндагӣ пасту баландӣ дорад. ҳамеша ба тоқат корост. сафаргуфтори ҳамкоронамонро дар сайти озоди cw.ozodi.org ва сомонаи озоди видео дар шабакаи иҷтимоии YouTube тамошо кунед.
барномаро идома медиҳем. 10 нафар муштариҳои тоҷик содирот бонк мегӯянд то ҳанӯз наметавонанд маблағҳои худро аз ин бонк бигиранд. ин бонк мебоист дар рӯзе барои мардум аз банкоматҳои худ то 200 сомонӣ пули нақд медод, вале ба гуфтаи сокинон ҳамин маблағи ночизро ҳам рӯзҳои охир гирифтан ғайриимкон аст. яке аз онҳо Барно Имомова аст аз ноҳияи Фархор ки ба Душанбе омадааст. ӯ мегӯяд маҳз ба хотири он ки пулҳои худро рӯзе 200 сомонӣ бигирад дар хонаи иҷора нишастааст. имрӯз пага 200 сом пула дода натона чикор мекунад дига ино? бо камтараки габеста меган ки психуш када барин дават битен ё одамои садпойзан нестан. вале дар Тоҷик содирот бонк ба Радиои Озодӣ гуфтанд ки давои муштариҳо асос надорад ва имкони гирифтани рӯзе 200 сомонӣ барои онҳо фароҳам аст. Тоҷик содирот бонк яке аз бонкҳоест ки беш аз 2 сол мешавад дучори буҳрон аст ва дар пардохти муштариҳояш мушкил дорад. طول چند سال اخیر با رسیدن فصل بهار دهها گکتار زراعت کشاورزان در جنوب تاجیکستان از حمله ملخ‌ها در حال نابودشوی قرار میگیرد. متخصصان میگویند این دفعه گرمی تیرما و زمستان بهار سبب شد که حمله ملخ نظر به سال گذشته نیم ماه پیشتر شروع شده است و طوری مشاهده میشود مبارزه با این حشرات که امسال گرسنه‌تر بوده است چندان نتیجه نمیدهد. این تغییراتی که با راه رفتن این مرد روی زمین پیدا می شود یک پدیده ناخوشایند برای مردم اینجاست، بلکه می توان گفت یک تهدید بزرگ برای زراعت مردم منطقه های جنوبی تاجیکستان دانسته می شود. این نوع ملخ مراکشی است که آغاز ماه مارس اول در دامنه های کوه پیدا می شود. ساکنان نیز در این آوان که روزهای نخست رشد آنهاست به دامنه کوه می آیند و با پاشیدن داروها میخواهند ملخ‌ها را در اینجا تا رسیدن به زمین‌هایشان محو سازند. ممکن یا 15-20 روز پس بود یا روز همی 200 متر میرود خورده پریده. کشاورزان بر این نظرند چون در کوه‌ها هنوز علف نرسته است برای غذا این حشرات به زمین‌های کشتی آنها میکوچد. مومنوف در پشته‌های دهات نمونه رمه میچراند. او میگوید امسال از هجوم ملخ‌ها چراگاه‌ها هم ضرر دیدند. ملخ علفو را خورده است همین برآمده مایده این نمیخواد جویا دم رویا بعد استوستا خورده کلون چیده همین یک سویا همین تا خورده اینا دنای طرفو است دای طرفو اون هم طرفو همش خورده اومده است یا محفظ اینا پختو را میخره رشقه گندم همش میخره این ضرر داره ضرر میتاله. سال گذشته ملخ زراعت خلمراد چاتوف کشاورز از دهه سامانی را محو ساخت و به او 10,000 سامانی ضرر رساند. او سال کردم من سال گذشته اینجا خورده رفتم 10 هکتار چی دارم خوجگی دهخانی دارم 2 هکتار پخته من پول خورد اگر ما خورد. خانه او در نزد کوه در راه ملخ‌ها جایگیر است. در 15 هکتار زمین کارتوشکا و پیاز کشته است. حالا زمین خود را کلان میزند و از امکان تلفی آن تشویش میکشد. تو دارو را دادیم اخی یک چی کردیم چوبخ کردیم دارو دادیم. ملخ مراکشی که در نواحی هممرز با افغانستان در فصل بهار پیدا می شود چند سال است به کشاورزان فرخار و پنج درد سر ایجاد می کند. خیلی امسال در نظر داشته است که اگر همین گرمی هم خیلی برای امسال اگر پیشگیریش نکنیم سری وقت ممکن که یگان چکنن نکنیم. متخصصان بر اینند که این ملخ‌ها از آن سوی مرز به تاجیکستان می‌گذرند. قبلا در خط مرز دارو می‌پاشیدند که حد ناکافی آن امروز پیش پنجشوی این حشرات زیان‌آور را نمی‌گیرد. مثال دولتی همسایه مثال داره که مثال همیو را ممکن نظارتش نباشد که مثال پرواز کرده میان هم دوره تخمگذارینده که بعد پرواز کردم مثال همین میشه که مثال داریم که دومانو او وقتی که پرواز میشه ما علاقه کارا را به انجام رسوندگیم یگون کردمرا میشنه که تخم میگذاره یگون چی میکنه هم دوره چیشنده میگذاره اون پروازش. طبق مشاهده متخصصان ملخ مراکشی در نواحی جنوب 15 روز پیش در مقایسه به سال گذشته پیدا شدند و مسئولین به رادیوی آزادی گفتند برای نیست کردن ملخ مواد کیمیاوی دارند و امید میباشند که از عهده رفع این مشکل از سر کشاورزان میبرایند. تایوتا میایم هر جا را زده رفتگی یا ایستاده میخه.
фурсати барномаи мо дар ҳамин ҷо ба поён мерасад. хабару гузоришҳои бештарро дар вебсайти Радиои Озодӣ ва Озодӣ видео ютуб пайдо кунед. ташаккур барои ҳамроҳӣ ва худо нигаҳдори ҳар як кишвар.